سونرا او تیر گؤزلرینی بو اللریمله چیخاردام قویام آغزینا. حیرصیوی آلقیشلاییرام، گرتی. آمما ائشیتدین کی، نه دئدیلر؟ گؤیدن داش یاغاجاق. ایشیمیز یاشدی. ها، بوزلان، بوزلان دوستوم، بوز باغلادیم. بورا نه‌ده شاختادیر؟ بو شیتل مهیبی هاواخت ترک ائده‌جکسن؟ شانسی گتیریبسن کی، ایتی گؤزلرین واردی، یوخسا وئرردیم سوسار یئیردی. مگر سوسار دایناسور یئیندی؟ نه گؤرورسن؟ هئچ زاد. هئچ زاد. بیر گؤی داشی گؤرورم کی، سرعتله بیزه ساری گلیر. دایان، گؤردوم. حیف، آمما چوخ اوزاقدیر، نه پیس. اوچساق دا هئچ اونا یئتیرمه‌ریک. بسدیر دا، چیخاق گئدک ائوه. بیز دالییا چکیلمه‌ریک. او سوسار تاپیلمامیشدان قاباق بیز دایناسورلارین یومورتاسینی اوغورلاماقلا حلال چؤرک قازاناردیق. حلال چؤرک، اوغورلاماق، مگر اولا بیلر؟ منه ربطی یوخدور، آمما دونیا پارتلایاندان سونرا سوسارین باشی نه درده دیر؟ سن آینادا گؤرمه‌یه‌نی من داشدا گؤرورم. اگر قویماساق سوسارلا یولداشلاری گؤی داشینی یولدان چیخاردارلار. بوم! سوسار و بوتون جانلیلار اؤلر، آمما بیز ساغ-سلامت بو اوسته کئفه باخاریق و بوتون دونیا بیزیم اولار. سن دئین هیندی فیلملریندن اولسا، درس مشقی ییغ باس آشکالا. یوخ، چوخ گؤزل بیر نقشه، انفجار! او دؤرد-بئش دلیللردن بیری کی، جانلیلارین نسلینی کسیر. آی، برک‌الله. گئدک آرخایین اولاق کی، او بؤیوک پارتلاییش اولاجاق. بو کله‌لر ده بیزی گودازا وئرمه‌یینجه چکمه‌یه‌جکلر.